الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم صلى الله سيدنا سيدنا كريم صلى الله عليه وسلم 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 سيدنا سبحان الله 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 سبحان الحمد لله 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 الحمد الله أكبر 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 الله أستغفر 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 الله یا حی یا قیوم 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 یا حی یا برحمتی واستغیث اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد یا اللہ پاک اسی جڑی عبادت کیتی یا اللہ پاک اسی جڑی کلام پاک پڑھی یا اللہ پاک اسی پیارے آقا رحمت للعالمین سید المرسلین امام الانبیاء رحمت للعالمین حضرت محمد صلی اللہ علیہ وسلم پاک دی بارگاہ وچ پیش کرنے یا اللہ پاک قبول و منظور عطا فرمائے یا اللہ پاک سانو صراط مستقیم تے چلن دی توفیق عطا فرمائے یا اللہ پاک سانو استقامت عطا فرمائے یا اللہ پاک ساڈے جڑے دنیا تو وفات پا چکے ہیں یا اللہ پاک انہاں جنت الفردوس وچ اعلی مقام عطا فرمائے یا اللہ پاک انہاں دی قبراں نوں جنت دا باغ بنائے یا اللہ پاک سانو ہر قسم دی پریشانیاں تو ہر قسم دی مصیبتاں تو بچائے یا اللہ پاک سانو ہر قسم دے حاسدین تو منافقین تو شر پسند عناصر تو ساری حفاظت فرمائے یا اللہ پاک ظاہری دشمنوں تو غیبی دشمنوں تو ساری حفاظت فرمائے یا اللہ پاک سانو اپنے حفظ و امان سے رکھیو یا اللہ پاک سانو دین دے اوپر چلتے رہن دی توفیق عطا فرمائے اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكون من الخاسرين بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وصحابه وسلموا تسليما آمين صدق الله العظيم.